Yeah, MC Shpak, back on vocals once again. Yeah, the song right here dedicated to my paradise Kashmir. Yeah, Musical Sham Productions. Musical Sham Productions. بٔتھِ وایو سمو سٲری چھا یہِ سٲنۍ ذِمہٕ دٲری موج کٔشیٖر کَرہون آزاد بھارت کَرہون وٕنہِ بَرباد کیوں بیٹھے ہوکا کینٛہہ دَر ٲسۍ سٔمِتھ نیرو سٲری نٮ۪بر چھا بَس اَسہِ کُنہِ اَتھَس کٮ۪تھ لَگَن ؤری یا ؤرۍ یا مَت ڈَراوِز اَپنی ڈاے اِنچ کی گولی سے کشمیٖر کے لوگ گولیو سے نہیں ڈرتے ہیں چلاؤ کتنی گولیاں ہیں ہم سینے تان کے کھڑے ہیں مرنے کا ڈر ہم کشمیریوں میں نہیں ہے کیا ہوا ہمارے کشمیر کے اندر لۄکٹیو گۄلابو رٔٹ ییٚتہِ قبر کیٛاہ آسہِ ہا موج کَران ییٚمۍ سُنٛد جانا شہیٖد گژھان کیٛاہ آسہِ ہا موج کَران ییٚمۍ سُنٛد جانا شہیٖد گژھان پانی کے بدلے اب خوٗن کی ندیا بہتی ہے ظلم اور ستم اب ہم روز ہی ہے سہتے ہیں چاہے میری مان جائے چاہے میری جان جائے مجھے آزادی لینی ہے مجھے آزادی لینی ہے ہم کیا چاہتے آزادی ہم کیا چاہتے آزادی That's a freedom fighter That's a freedom fighter That's a freedom fighter There's some freedom fighter, yo, there's some freedom fighter, there's some freedom fighter, there's some freedom fighter, there's some freedom fighter.